راديو كاب اف ام، الإذاعة الأولى في الوطن القبلي. باش نحكيو على دو ايفينمون باش يصيروا في نفس النهار من تنظيم ايزات نابل. باش نحكيو على لا جورني دي اسوسياسيون وجورني بيان اتر كاليتي دو في يونيفرسيتير. اكثر تفاصيل باش ناخذوهم من عند دنيا خريز، طالبه وممبر كلوب سوسيال ايزات نابل، مدام منى داود انسينيونت في ايزات نابل، وباش نحكيو زاده مع وئام مرزوقي اتيديونت في ايزات نابل. باش ناخذوا اكثر التفاصيل على لي دو جورني هذوما. اما حبيت جبدتني كلمه كلوب سوسيال ايزات نابل، اول مره نسمع به الكلوب هذايا. شنو تقدموا بالضبط، شنو تعملوا بالضبط؟ كان تفسر لي انت الدنيا. عسلامة. اون فيت كلوب سوسيال ايزات نابل اول انيسياسيون قاموا بها ديجا، ماهيش معروفه في لي فاكولتي في تونس. دونك كيما نعرفوا ايتيديون ياخذ الباك يجي يلقى روحه في فاك ميليو توتالمون ديفيرون من اللي كان يعيش فيه. دونك قلنا بوركوا با ما نعملوش لانكادرومون ونكونوا اون فيت طونك انترميديير ما بين ليتيديون واللي دار باش نقربوا ونحسنوا العلاقات ما بيناتهم، وميم طون ما هو ما يخسرش قرايته ويكون في وضع ملائم باش يقرا يدخل في الجو باش ينجم يقرا ويواصل الدراسه نتاعو. فات وحنا بيدنا هو كان نتاقلموا وسهله المهمه. سافا اون فيت تتعلم برشا اكسبيريونس جديده وتتعلم برشا حاجات تعطيك حتى ثقتك في روحك. نتصور والفاسون بارلي مع الاداره مع التلميذ، كل واحد والفاسون بارلي. سي هذاك هو الميسيون تاع الكلوب. تنجم تقول معناها نكونوا احنا ثقتنا في روحنا تتزايد وما نخليوش لي ستوديون يعيسوا ان فيت. واضح. باهي كي نقولوا لا جورني دي اسوسياسيون معناتها فما عدد كبير من لي اسوسياسيون باش يكونوا حاضرين. وي ان فيت هو الجورني نتاعنا جورني بيان اتر كاليتي دو في يونيفرسيتير. كون انت هذا سلوغان تاع ليفينمون. ليتيديون لازم يكون هو نخدموا على جال ليتيديون اللي هو انا وانت وغيرنا معناها. دونك عندنا الحمد لله معناها فما برشا دي ميدسان معانا، الاداره نتاعنا نتاع ليزات واقفه معانا. دونك سي بور سا اللي كنا دي اسوسياسيون باش يخدموا معانا باش نكونوا معتبين ليتيديون. قداش من اسوسياسيون ابوبخي؟ هو راهو سامحني جو فولي انترفينير. مرحبا مدام منى. عايشك. هو la journée bien-être, il y a un volet sensibilisation et associative. Il y a aussi le volet où ils vont travailler sur la gestion de stress, sur l'affirmation de soi, etc. Donc il y a des coachs pour mettre des coachs, etc. En fait, la journée des associations, c'est l'événement qui va intéresser les étudiants de deuxième année. Donc le club social, il a la journée bien-être et qualité de vie. Oui, pour tous les étudiants. Mais la journée des associations, c'est ciblé automatiquement pour les étudiants de l'administration des affaires. Mais notre journée, les étudiants نتركزوا اكثر في البيانات وكاليتي دو في معك انت. شنو الهدف من الجورني هذه؟ شنو باش يصير فيها؟ كتعطينا فكره على البرنامج؟ البرنامج من الاول عندنا دي كونفيرونس الصباح مع دي ميدسان باش يحكيو عنا دي دكتور باش يحكيو على البياناتر كاليتي دو في بيانفايونس ثيرابي كومبورتمونتال اي كوغنيتيف. aussi عنا دي وركشوب مع دي اسوسياسيون سيغتين اسوسياسيون. aussi زاد عنا اتولي غادورير باش يكون حاضر فيها كوتش مدام سونيا بن مرات. عنا انيماسيون سبور اي سونتي مع ان اترونجي معناتها اللي باش يجينا سبيسيالمون للكلوب. وكيف عندنا دي اتولي دو فورماسيون اللي باش يكون ليتيديون باش يختار هو وين يحب يحط روحه في لافيرماسيون سوا ولا في البياناتر. في لافيرماسيون دو سوا باش نحكيو على الستريس اي فيولونس تو سكي جيستيون دو ستريس مع دي ميدسان اوسي. كيف البياناتر باش نحكيو على لي زاديكسيون ان فيت اللي لي زاديكسيون مشكله موجوده في لي فاكولتي ونحبوا احنا نتخطاوها. C'est le problème de la dépendance. Voilà, le dépendance par rapport au tabac, dépendance par rapport aux jeux vidéo. Il y a énormément de dépendance. واضح جدا. به دونك فوالا هذه هي جورني بياناتر كاليتي دو في يونيفرسيتير. شكون اللي باش يكون حاضر كوجوه معروفه؟ ما نعرفش استدعيتوا شي وجوه معروفه. بون فما حتى اسامي لي ميدسان باش يكونوا حاضرين. فما الدكتور رياض بوزيد اللي يعطيه الصحه ديجا هو تحية لي ديما نجي حتى ديجا هو معانا معناها كاين هو عطلنا شويه تنجم تقول. معانا لي ميدسان اللي يخدموا معاه دكتور أمية دكتور ميمي وكيف دكتور لاجيلي مع سنتر يونيفرسيتير ميديكال.
وفما الكوتش اللي قلت لكم عليه étranger en fait اسمه جون هاسونك يعمل l'animation يعمل لنا l'animation اليوغا دو ريغ مع الكوتش سونيا بن مراد de l'association la TLCR واللي فورماسيون باش يكونوا معناتها لي جيستيونير نتاع لي فورماسيون نتاع ستريس فيولونس باش نورمالمون دكتور رياض بوزيد مع الدكتور راقية دربيل de la TLCR واللي زاديكسيون دكتور هيفا ميمي ودكتور محمد ومايا تحضيرات كبيرة صارت باش يصير زاد عندنا دي جو باش نربحوا فما دي كادو باش يتربحوا مع التيليكوم والهابي دايز اللي هما لي سبونسور نتاعنا en fait في الجورني والخدمه نورمالمون التيليكوم فما دي كادو فما دي سمارت فون من تو نشجعوا ليتيديونات معناتها باش يشاركوا حتى اللي مش جاي راه باش يجي كيف الهابي دايز فما دي بون داشا باش تتربح من الهابي دايز والخدمه بارتير من لاندي راهو مش من الجودي كهو دونك عندنا لاندي الخدمه تبدا مع التيليكوم تونيزي تيليكوم باش تكون حاضره معنا في الليزات بور لا بارتيسيباسيون au tirage au sort le jeudi inchallah le 2 mai. كيفاش ما فهمتش معناتها باش يجيو يحضروا بحذاكم في الليزات علاش باش يبداو الجو ولا فما دي جو باش تعملوا فما باش يعملوا en fait les étudiants يعملوا بورتابيليتي يلقاو دي زوفر في البورتابيليتي هذيك او ميم طون يدخلوا اوتوماتيكمون في تيراج او سور يكون نهار الخميس باش نجموا يربحوا دي سمارت فون دي كلي فوالا دونك تيراج او سور باش يصير نهار الخميس والهابي دايز كيف فما دي تيراج او سور فما دي جو ان فيت اللي ينجموا يربحوا دي بون داشا في الهابي دايز واضح باهي دونك لو 2 مي هو الرونديفو نتاع الناس اللي يسمعوا فينا في الليزات نتاعنا de 9h à 16h واضح من 9 ل 4 نتاع العشيه مدام منى داود دونك انت اللي مأطرتهم يظهر لي الجماعه الكل لي زيتيديونت ولي زيتيديون نتاعك قداش من étudiants وétudiantes قلت لي الرقم وانا 70 étudiants je m'occupe de 70 étudiants qui sont les étudiants de deuxième année administration des affaires. En fait j'assure le module de culture entrepreneuriale. Donc l'objectif du module c'est d'initier l'étudiant à l'entrepreneuriat. Donc il entreprend, il cherche à entreprendre. On cherche à entreprendre par rapport à un projet social. C'est-à-dire donc ربطوا الجورني بالموديول هذايا نتاع القرايه. Donc la journée, elle est organisée dans le cadre du module. Donc ça fait 2 mois qu'on travaille sur ça. واضح donc ça fait 2 mois qu'on travaille sur ça et je mobilise les étudiants et pour qu'on arrive finalement à avoir cette journée. Donc en quoi ça consiste? Les étudiants en groupe de 5 à 6 étudiants, des équipes de 5 à 6 étudiants. C'est pour que les étudiants ils choisissent, en fin de compte, chaque équipe choisisse une association. D'accord. انا ما نربطهمش بالاسوسياسيون هما ديجا مشاركين في لي اسوسياسيون اللي باش يختاروهم عندي ان سول اتيديون اللي هو داخل في الكرواسون روج مي سينون الكلهم ماهمش ما يعرفوش سي كوا لا في اسوسياتيف ما يعرفوش لا ريلاسيون ils sont jamais en relation avec l'extérieur معناتها سي دي اتيديون يجيو يقراو on leur assure des حتى لا في اسوسياتيف باش واحد يعرفها لازم يدخل فيها باش يكتشفها وهما يقراو على رواحهم هو l'objectif justement était à nous نخرج l'étudiant من الكور traditionnel classique et je le mets en contact avec l'environnement نتاعو. Très bien. علاش على خاطر l'étudiant il a toujours peur باش يكلم l'environnement نتاعو باش يprend des initiatives يقول لك انا نحشم كيفاش باش نهز التليفون نتكلم voilà donc ينحي le côté timidité et il va acquérir la confiance en soi. Il a confiance en lui, il peut prendre des initiatives, il est motivé, etc. Justement, le côté motivé, pour assurer la motivation, on dit voilà, vous devez choisir une association qui défend une cause qui les intéresse. شوف حاجة qui t'intéresse sur le plan associatif ou اختارها. Ça peut être croissant rouge, ça peut être des enfants autistes, ça peut être ça peut être des enfants handicapés mentalement, ça peut être donc يختار l'association اللي يحب عليها هو. On fait le travail d'équipe على خاطر le travail d'équipe يخليه يتعلم la gestion du stress.
يتعامل مع أصحابه c'est-à-dire gérer les conflits يتعلم كيفاش حتى التواصل مع أصحابه يبدأ واحد مش كيفه في التواصل حتى في طريقة التواصل مع أصحابه. Et d'ailleurs je leur dis que vous êtes des gens différents et que vous allez avoir des caractères différents et donc il faut savoir comment gérer avec cette différence là. بين بعضكم فهم. ودايوغ حتى كي يصير ان كونفلي اكسيتيرا ديما يجيك يقول لك مدام راهو فلان ما يحبش يعمل لا قول لهم اسمع راهو عارف كيفاش تاخذ. Voilà, il faut pas être impulsive, il faut savoir gérer, il faut savoir créer cette dynamique sans pour autant qu'il y ait des conflits. ومش لازم انكم تكونوا كيف. Voilà, donc كيما كنت نحكي لك donc c'est des équipes, ils forment des équipes وكل équipe تمشي elle prend contact avec une association. Donc quand ils prennent contact avec l'association, l'objectif c'est انهم ينحيوا la timidité etc. Ils prennent des initiatives, donc ils apprennent à prendre des initiatives et qui يدخلوا en contact مع l'association يشوفوا شنو هي l'action qu'ils peuvent faire. خاطر فما des associations ينجموا يخدموا معاهم la sensibilisation كيما voix de femme par exemple باش يحكيوا على la violence plusieurs sujets qui concernent la femme فما les associations اللي ينجموا يخدموا معاهم la sensibilisation plus les collectes de fonds c'est-à-dire فما des كيما les trisomiques etc. ils font des objets et qu'ils peuvent vendre le jour de l'événement et ils collectent des fonds au profit de l'association. Et là, il y a un côté humanitaire très important. L'étudiant, sur ce plan-là, il va se découvrir. Il va découvrir, il peut aider l'autre. Sur le plan humain, qui fait en contact avec les autres et il peut contribuer dans la vie associative et ما عندك حتى فكرة قديش leur comportement change معناتها يحسوا معناتها يجيوني يبداو فرحانين معناتها ils me montrent des photos ils sont très épanouis très heureux etc. parce que ils ont rendu d'autres personnes heureuses أكيد حاجة ممكن ما عاشوهاش قبل وعاشوها توا دونك اكتشفوها لقاوها وممكن تولي حتى في المستقبل ديما يعيشوها ويشاركوا. عندي des étudiants اللي توا يقولوا لي مدام رانا باش ندخلوا في l'association هذيك باش نوليو ممبر فيها وسا نوز انتيريس اكسيتيرا. حتى لا في اسوسياتيف معناتها يتعلموها فما ناس تعجبهم وهي تعلمهم برشا حاجات. tout à fait et donc tu découvres des compétences ما عندك حتى فكره. فما عباد يكونوا très timides معناتها فما des étudiants قريتهم من قبل وسنين قاري فيهم وقت اللي avec l'événement tu découvres عباد جدد. معناتها il y a des gens qui arrivent à concevoir à faire j'y يقول لك مثلا sur le domaine informatique etc. تلقى c'est pas son domaine de spécialité mais تقول له مثلا شكون il a envie de faire l'affiche شكون il a envie de faire des banderoles شكون معناتها تلقى عباد اللي انت tu t'attendais pas du tout يقول لك انا راني je veux faire la conception je veux faire les invitations je veux faire la banderole etc. donc تظهر la compétence نتاعو de manière incroyable معناتها. ودايوغ notre relation change معناتها l'événement راهو il fait découvrir de nouvelles personnes معناتها la relation entre étudiants et enseignants elle change complètement. d'ailleurs انا les étudiants نتاعي je les remercie énormément خاطر ils me procurent du bonheur بالحق. il y a plein d'émotions معناتها plein de bonheur وقت اللي تشوفهم هما سبعي. ايوه c'est difficile de gérer. C'est très difficile. Il y a beaucoup de stress, il y a beaucoup de suivi وسامحني مدام تفاهموا معاهم الكل معناتها جاتك صعوبات هكا في التعامل مع بعض دي étudiants وصلحت الصعوبة هذه نفس اللي تعلم فيه معناتها. مي اسمع نقول لك je vous dis un truc اللي راهو l'étudiant وقت اللي يحسك انت tu es très motivé ويحسك اللي انت تعامل معاه برشا حب وتخمم فيه وكل شيء يشانج de manière radicale معناتها l'amour qu'on peut lui transmettre il le sent يحسوا ويشانج معناتها. حتى كي نبدا متغشى نحس اللي لو روتور نتاعو يولي حاجه اخرى معناتها يتبدل كومبليتمون معناتها يحاول معناتها باش يرضي وي خاطر يحسك اللي انت معناتها tu le mets en valeur معناتها كي يعمل حاجه تقول له تبارك الله عليك وسي بيان وسي اكسبسيونيل وسي معناتها et il sent ça
et ça c'est très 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 important. خاطر ماك تعرف il n'est pas obligé راهو خاطر c'est un événement هو c'est pas مش اما الجزء عليه انه باش يشارك معناتها فما des étudiants يقول لك انا ça m'intéresse pas من بعد فما le sentiment نتاع الغيره فما le sentiment نتاع اللي يحب يوريك ان autre visage المدام اكثر علاش ما نقربلهاش هكا ويجيك يقول لك ليه مدام والله ما تخشش راهو جي با في ça على خاطر هكا راهو je vais changer راهو et tu sens le changement, enfin un changement كبير. Donc non seulement il entre en contact avec l'association en Kolchay, mais il y a aussi l'aspect organisationnel et il y a l'aspect communication. Donc c'est eux qui ont conçu les affiches, c'est eux qui ont conçu les invitations, c'est eux qui conçoivent les badges. شوف قداش من حاجه معناتها عملوها وتعلموها في نفس الوقت. تخيل معناتها ودايوغ انا قلت لهم من الاول شكون il veut faire l'affiche, mais là ils étaient seulement 2 personnes. بعد ولاو 4. Donc on a procédé au vote. وقت اللي صار الفوت فما une affiche qui a gagné, mais ça وقتها قلت لهم انتم vous allez former l'équipe communication. خاطر لقيتهم اللي هما ils voulaient faire de la communication. Donc ils عملوا l'équipe communication ما خداوش finalement l'affiche qui a gagné. حكيوا مع بعضهم قلت لهم فوالا على affiche اخرى خداو une affiche ودخلوا un slogan نتاع une autre affiche, donc ils ont travaillé en équipe. خداو les affiches الكل وخدموا شويه من هذه شويه من هذه وعملوا الخدمه نتاع tout à fait معناتها تصور من l'intérêt individuel ils sont partis de l'intérêt individuel vers l'intérêt collectif. Très bien. Et ça c'est énorme معناتها كيفاش ولاو يخموا في l'intérêt du groupe. وانت راك ما خممتش فيها الحكايه دي معناتها باش توصلها من اهدافك في انا قلت لهم انتم الكل جا وحدهم انتم عزيز عليا دونك ما نجمش انا نقول هذا لافيش هذه خير من الاخرى ولا voilà vous allez former une équipe de communication et vous allez vous mettre d'accord ensemble. S'il y a un problème باش تعملوا le vote, vous allez passer au vote et c'est ce qui s'est passé. ديمقراطيه voilà الديمقراطيه et comment justement ils apprennent à gérer les conflits. معناتها كيفاش اذا كان ils sont pas d'accord sur quelque chose on va voter et c'est la majorité qui gagne et c'est ce qui s'est passé. في الاخر اختاروا affiche مش هي اللي a eu le maximum de votes ودخلوا معناتها un slogan تاع une autre affiche où ils ont combiné معناتها affiche جماعيه نقول. Tout à fait وعملوا الباندرول هما ils ont tout معناتها ils ont fait la conception. Donc la communication هما اللي عملوها, ils ont fait la page événement Facebook, c'est eux qui font tout. Enfin et n'a juste je supervise tout simplement. Je fais l'effort de supervision à Kahao. Et ما عندك حتى فكرة قديش tu es impressionné. معناتها des fois de trouver des messages à 2h et 3h du matin نقوم نقع معناتها des messages ومدام شو شعمنا معناتها je me dis معناتها ils sont en train de cogiter même à ces heures tardives معناتها c'est impressionnant معناتها تقول معناتها أغزر كيفاش حتى يضل باش تقوم انت تخدم معناتها le bonheur ما عندك حتى فكرة le bonheur qu'on peut avoir. وعندنا une équipe de communication, عندنا une équipe d'organisation bien sûr qui s'occupe de la logistique, de la mise en place, etc. Et d'ailleurs, une de mes étudiantes, elle fait partie de la communication, de l'équipe communication. مرحبا بك وئام. دونك كيفاش كانت الخدمة سهلة مع مدام منى ولا لا؟ أهدافها حققتهم حسب رأيك أنت؟ Oui, le mec, elle a réalisé l'accent نتاعهم معناتها مازلنا encore. أكيد هو مازال l'événement وكل شيء. Je fais partie du groupe de communication كما كانت تحكي هي معناتها عدينا كل شيء باغ فوت في الاخر على خاطر برشا دي كونفلي وكل شيء مي سافا enfin عرفتوا كيفاش تحلوا الامور. باهي انت شنو هي الاسوسياسيون اللي اختارتها؟ دونك انا جو بريزونت انت ولا الجروب نتاعك؟ انا والجروب نتاعي انا شيف دو جروب معناتها اون فا بريزونتي لاسوسياسيون فوا دونفون نتاع نابل اللي هي معناتها معروفه للصغيرات اللي فاقدين السند العائلي pour les enfants de un jour حتى كشي 3 ans normalement. Bon تويك presque عندهم 15 enfants en charge. قاعدين معناتها يخدموا. شنو هي الخدمه اللي باش تقدموها لهم كاسوسياسيون؟ احنا on va vendre معناتها des articles symboliques وكل شيء pour collecter des dons et au profit de l'association. واضح. شكون خدمهم الحاجات هذوما اللي باش تبيعوهم؟ فما هما خاطر عندهم في l'association نتاعهم partie pour les femmes pour les mamans célibataires. Donc هما اللي هي بهم
فما شكون اللي بيان قاعدين يخدموا في حاجات ارتيزانال وكل شيء دونك باش نجيبوهم نهار جورني داسوسياسيون باش نبيعوهم وباش تكون حاضره معنا ان شاء الله لا ديريكتريس مدام سلوى تحيه لها تحيه لها aussi on va vendre peut-être de la pâtisserie معناتها pour les étudiants كل puisque ديما في البوز وكل شيء دونك يحتاجوا الحاجات هكاك غوتي وكل شيء دونك سينون شنو لي زوتر اسوسياسيون باش يكونوا موجودين في جوستومون نقول لك شنو لي اسوسياسيون qui seront présentes معناتها donc عندنا voix de l'enfant عندنا voix de femme croissant rouge UTAIM اللي هي الاتحاد التونسي لإعانة الأشخاص القاصرين ذهنيا GCI تازاركا association de protection des animaux Association tunisienne des personnes porteuses de trisomie 21, Centre Les Colombes, c'est-à-dire l'association tunisienne pour la promotion de la santé mentale, AGIM qui est l'association générale des insuffisants moteurs, Association d'amitié et d'action sociale, فوالا اللي هما توا قاعدين يحضروا في قفة رمضان هما خدامين تبارك الله عليهم كجمعيه معناتها وبلا نداء مره اخرى وكان حاضر بحذايا وعملنا نداء للناس اللي يسمعوا فينا وينجموا يعاونوا جمعيه سي الحبيب باليمين دونك يتصلوا به ولا يتصلوا بينا نعطيكم رقم سي الحبيب وتنجموا تعاونوا في غرفة رمضان. Même الفوا d'enfant قاعدين يحضروا توا في غرفة رمضان. D'ailleurs, ils ont proposé les étudiants MTA ou donc par rapport à l'association d'amitié et d'action sociale العمل في ليزيت نابل باش يعاونوهم وكل شيء على غرفة رمضان وكل شيء. واضح. Donc femme à l'association tunisienne d'aide aux sourds, femme à ET+. Qui s'occupe de l'aspect environnemental, l'aspect jeune, actif et positif, et femme à l'association des parents et amis des handicapés, ou femme à la partie associative, les tébral bien-être et la journée bien-être, اللي هما تقول لنا شوية منهم. En fait, on a des associations. Ah, d'accord. Ben, on a l'atelier, on a l'atelier تبع الكرواسون روج تونيزيان. باش تكون حاضرين معنا باش نشجعوا الاتيديون باش يتلهي بروحه باش يقيس الدم والسكر باش ما يهملش الصحه نتاعو كيف لاسوسياسيون ATLCR فما STTACA و ATTCC اللي هما déjà docteur Riaz Bouzid ou docteur Oumayo docteur Hafa Mimi des membres de ces deux associations. Donc on aura approximativement 17 associations. Très bien. Donc ça va être sous forme de foire, hein, on dirait des stands et les étudiants vont faire de la sensibilisation ou plus la collecte des fonds. Des associations ils font pas de collecte de fonds, ils travaillent juste sur la sensibilisation. Qui m'a le croissant rouge, qui m'a voix de femme, etc. Voilà. D'ailleurs je voulais faire juste voilà. Le croissant rouge, ils ont suivi les étudiantés, ils ont suivi une formation, ils ont fait 12 heures de cours pour justement être pour montrer, faire des démonstrations de secourisme, de formation, voilà, en donc tout ce qui concerne le secourisme. Voilà, parce que j'ai justement un étudiant déjà qui fait partie du croissant rouge, donc il les a intégrés dans le croissant rouge et ils vont faire des démonstrations de secourisme. Très bien, très bien. Donc انتم اخذتوا الفورماسيون طب باش تقدموها للناس اللي يكونوا حاضرين. حبيت نعرف مدام منى ولا اي وحده فيكم تنجم تجاوبني شكون ينجم يكون حاضر في ليفينمون هذا ينجموا حتى ناس من برا خارج ليزات يحضروا والا كان لي étudiants تاع ليزات. Non d'ailleurs ce jour même on aura une journée porte ouverte. Il y aura des bacheliers qui vont visiter l'ISET pour savoir que justement que l'ISET n'est pas seulement une institution où on donne des cours mais aussi il y a le travail associatif qui est très important à l'ISET Nebel. Maintenant on travaille énormément sur l'associatif, sur la relation de l'étudiant avec son environnement. Donc on reçoit des gens pour leur donner envie d'être à ISET Nebel parce que c'est une institution qui ne travaille pas seulement sur, mais on travaille aussi sur les soft skills, c'est-à-dire sur les compétences, c'est-à-dire faire connaître l'environnement, être en relation avec l'environnement, sortir. D'ailleurs on fait, il y a plusieurs matières où on fait des sorties à l'extérieur, etc. pour justement le mettre en contact avec son environnement. واضح. شكرا لكم على حضوركم بحذايا. نذكروا الناس اللي يسمعوا فينا نهار 2 ماي 2019 موعدكم في إيزات نابل باش يكون فما 2 événements في نفس
نفس النهار لا جورني دي اسوسياسيون وجورني بيانيتر اي كاليتي دو في يونيفرسيتير غاديكا باش تلقاو برشا حاجات باش تلقاو زاد دي ستاند باش تلقاو موجودين حاجات نجموا تشريوهم حاجات حرفيه انتم تشريو اكيد باش تعاونوا بهم الناس اللي في حاجه لمساعدتكم والجمعيات اللي في حاجه لمساعدتكم. نعاود نذكركم حاجه اخرى قفه رمضان فما عدد كبير من الجمعيات اللي قاعد يحضر قفه رمضان. دونك اليوم سمعتوا زوز جمعيات هي جمعيه l'association d'amitié et d'action sociale, il y a aussi الصداقه والعمل الاجتماعي وفوا دو لونفون صوت الطفل. دونك هذوما ديجا زوج جمعيات اكيد الناس يلوجوا في الجمعيات اللي نجموا يعاونوهم وباش يبداو متاكدين من فلوسهم وين ماشيين باش نعملوا زاده ايميسيون فيما يخص لي اسوسياسيون اللي يخدموا على قفه رمضان باش تاخذوا اكثر فكره للناس اللي تحب تعاون. ميرسي بوكو على حضوركم بحذايا. Merci Cap FM, je voulais vous remercier justement. Vous avez pris le temps de nous entendre et de transmettre ce message. حاجة بعد كنحب un remerciement l'encadreur du club social إيزيت نابل سي عبد القادر اللي هو appartient à l'administration نتاع إيزيت نابل اللي واقف معنا اللي il a lancé l'idée de club suite à des problèmes شايفهم عند des étudiants. زيدا مدام سونيا منقع اللي هي بضافتنا نتاع الكولتور انتربرونيريال اللي elle a incité معناتها باش تشجع les étudiants اللي يقراو معايا la vie associative. ومدام نيديا بوسعادة elle a travaillé avec nous durant le premier semestre-ci. ومعها كيف une activiste madame Emile Baouina elle nous a encouragé durant le semestre aussi. يعطيهم الصحة. Merci bien عايشة. Merci beaucoup دنيا مدام منى وي راديو كاب اف ام الإذاعة الأولى في الوطن القبلي.